أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى، ئىنايىتى ۋە رەھمىتى بىلەن، ئەل-بالاغەتۇل ۋادىھە دېگەن كىتابىمىزنىڭكى مۇشۇ ئۈچىنچى قىسمى بولغان، ئۈچىنچى بابى بولغان ئىلمۇل بەدىئ دېگەن مۇشۇ بابنىڭكى، مۇشۇنى دەرس قىلىشىمىز. ئۆتكەنكى دەرسىمىزدە ئەل-مۇھەسسىنات لەفزىيە، بۇنى دەرس قىلغانتۇق ۋە بۇنىڭدىن مانا قىسقىچە تونۇشۇپ چىققانتۇق. بۇنىڭدىنچۇ، مەسىلەن، مۇھەسسىنات لەفزىيەدە جاناس، جاناس دېگەن ئۇنى بىلدۇق. مەسىلەن، نۇتقىدا ئىككى لەپزىنىڭكى ئوخشىشىپ قېلىشى، مەنادا ئوخشاشماسلىقى. قانداقكى، بىز بىر مىسال كەلتۈرۈپ بەرگەندەك، من خالفت أقواله أفعاله تحولت أقواله أفعاله. ئانىڭدا ئەفئالۇھۇ پېئىلنىڭ جەمئىسى بولغان ئەفئال. بىرىنچى ئەفئال. ۋە ئىككىنچى ئەفئالچۇ، يەنى تەھەۋۋەلەت ئەفئالەھۇ دېمەكچىدە. يەنى ماندىكى ئىككىنچى ئەفئال نېمە؟ بۇ يەردە يىلان دېمەكچىدە. ئانا ئوخشاش. بۇنىڭدا مانا ئىككى لەپزچۇ، نۇتقىدا بىر-بىرسىگە ئوخشاشتى. ئەمما مەنادا بىر-بىرسىگە مۇختەلىپ بولدى. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، وأرضهم ما دمت في أرضهم دېدۇق. أرضهم، ئەردا يۇردىدىن چىققان پېئىل ئەمر. ئۇلارنى رازى قىلغىن، قاچانكى ئۇلارنىڭ زېمىنىدا بولغان بولساڭ. مادامىكى ئاشۇلارنىڭ زېمىنىدا ياشىغان بولساڭ، سەن شۇلارنى رازى قىلغىن دېگەندەك. بۇ ئەۋۋەلقى أرضهم، ئەرد، بۇ ئەردا يۇردىدىن چىققان بۇيرۇق پېئىلى. ئىككىنچى ئەرد، بۇ ئىسىم، يەنى بىز ياشاۋاتقان مۇشۇ يەر شارى. مانا بۇ لەپزى مۇتتەپىق بولدى ياكى لەپزى بىر-بىرسىگىچۇ مۇتەشابىھ بولدى. نۇتقىدا بىر-بىرسىگە ئوخشاشتى، ئەمما مەنىدىچۇ مۇختەلىپ بولدى. ودارهم ما دمت في دارهم. ئۇندىمۇ ئاشۇنىڭغا ئوخشاش. دارهم، دارا يداري. دارى يداري ئەسلىسى. دارهم، يەنى ئۇنىڭچۇ سۈلھى قىلغىن، مۇدارا، مادارا سىياسەت قوللانغىن ئۇلارغا، قاچانكى ئاشۇلارنىڭ ھويلا ئاراملىرىدا ياشىغان بولساڭ، دېگەن ئوخشاش. ئەۋۋەلقى دار پېئىل ئەمر بولدى. ئىككىنچى دار ۋەچۇ ئىسمۇل جامىد بولدى. دېمەك، بۇ ئىككى لەپز نۇتقىدا قانداق؟ نۇتقىدا مۇتەشابىھ. ئەمما مەنادىچۇ مۇختەلىپ. بۇنى نېمە دېگەنتۇق؟ جاناس دېگەنتۇق. بۇ مۇھەسسىنات لەفزىينىڭ بىرىنچى قىسمى. ئىككىنچىسى قايسى دېگەندە، ئىككىنچىسى ئىقتىباس. ئىقتىباس دېگەن، مەسىلەن، بىر نېمىدىن، نەسستىن، قۇرئان ياكى ھەدىسلەردىن، مەسىلەن، بىر جۈملىنىڭ ئۆزىنى كۆچۈرۈپ ئېلىش. مەسىلەن، قانداق دېگەندە، بەزى ئادەملەر، مەسىلەن، ئاتىڭىز ھەققىدە گەپ سوراپ قالىدۇ. ۋاي، ئاتىڭىزنىڭ ئەھۋالى قانداق؟ ئاپىڭىزنىڭ ئەھۋالى قانداق؟ ئۇ بۇ دەپ سورىغانلاردا نېمە دەپ جاۋاب بېرىپ قالىدۇ بەزىدە؟ مەسىلەن، بىر ئاتىسىنىڭ ئەھۋالى سورىغان بولسا، إنه بصحة جيد يرزق حيا ولكنه قد بلغ من الكبر عتيا دەپ قويىدىغان بىر گېپى بار. قد بلغ من الكبر عتيا. يەنى بۇ سۈرە مەريەمدىن بولغان بىر ئايەت. بۇ ئايەتنىڭ ئۆزىنى ئا گېپىگە، إنه يتنعم بصحة جيدة ويرزق حيا. وقد بلغ من الكبر، لكنه قد بلغ من الكبر عتيا دەپ قوشۇۋالدى. نەسخ قىلىپ، بۇ ئايەت كەرىمدىن ئىقتىباس قىلىپ، بۇ سۆزنىڭكى ئاخىرسىغا كەلتۈرۈپ قويدى. ياكى ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاشۇنداق بىر ئاتا-ئانىسىدىن ئەھۋال سورىغان بولسا، إنه بصحة جيد، ولكنه مريض، ياكى إنه، مەسىلەن، تشيخ واشتعل الرأس شيبا، ئۇ قېرىپ قاپ قالدى، ياشىنىپ قاپ قالدى ۋە ئۇنىڭ باش چاچ ساقاللىرى ئاقىرىپ كەتتى. وتشيخ واشتعل الرأس شيبا، واشتعل الرأس شيبا، ئۇمۇ سۈرە مەريەمدىن بولغان ئايەت بۇ. ئۇ ئايەتتىن ئىقتىباس قىلىدىغان، ئىقتىباس قىلىپ مۇنداق جاۋاب بەرگەن شۇ. بەزى توپچىلار بار، مەسىلەن، بىر توپچى بولىدىغان، مىسال، بىز نېمىقان چاغدا ھېلىقى مەرمە گولغا كىرىپ كەتكىلى تاسلا قالدى، توپ دېگەننىڭ ئۆزىگە تارتىۋېتىپ، قاب قوسين أو أدنى دېگەنلەك. توپ گولغا كىرىپ كەتكىلى تاس-تاس قالدى دېگەننىڭ ئۆزىگە شۇ گەپنى دەپ كېتىپ بېرىپ، لام-لام، قاب قوسين أو أدنى دەپ ئالىدۇ ئەشەدە. گەپ ئۆزىنىڭكى مەقسەت گېپىنى بىر ئالاھىدە كۈچلەندۈرۈش ئۈچۈن، قۇۋۋەت ھاسىل قىلىش ئۈچۈن قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدىنچۇ مۇشۇ نۇسۇستىن، مۇشۇ جۈملىنىڭ ئۆزىنى ئىقتىباس قىلىدىغان ئىشى باركەن، گېپىنى جانلاندۇرۇش ئۈچۈن. بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، ئىقتىباس. ئىقتىباس دېگەن مۇشۇنداق بولىدىكەن. بۇ ئەمدى مۇھەسسەنات ئەل-لەفزىنىڭكى ئىككىنچىسى بولدى. ئۈچىنچىسى نېمە دېگەندە، ئۈچىنچىسى سەجئ. سەجئ دېگەنلىك، مەسىلەن، كەپتەرنىڭ ياكى دەمدەرنىڭ ھۆللىگەن ئاۋازى، نېمە دەيدىكەن-دە. بۇنىڭ ئۆزى نېمىكەن؟ سەجئ. بۇمۇ نېمىدىنتى دېگەندە، بۇمۇ مۇھەسسەنات ئەل-لەفزىنىڭ قاتارىدىن. سەجئ دېگەن، مەسىلەن، ئاخىرقى ھەرپتە ئىككى پاسىلنىڭ بىر-بىرسىگە ئۇيغۇن كېلىشى. ئۇنىڭ ئۆزىنىچۇ سەجئ دەپ قويغان ئىشى باركەن. مەسىلەن، قانداق دېگەندە، بىر ئەرابىي بىر ئادەم ئۈچۈن دەپتۇ-دە، بىر ئادەم ئۈچۈن دەپتىكى، ئۇ ئادەم بىر لەئىمدىن، بىر چۈپرەندە، مۇنداق بىر ئادەمدىن قولىنى ئۇزارتىپ كەلگەن ئادەم ئۈچۈن دەپتۇ، مۇنداق، نزلت بواد غير ممطور وفناء غير معمور ورجل غير ميسور فأقم بندمي أو ارتحل بعدمي دېگەنگە ئوخشاش. مانا بۇ قانداق دېگەندە، بۇ سەجئ. سەجئ دېگەن مۇنداق ئاخىرقى ھەرپتىكى ئىككى پاسىلنىڭ بىر-بىرسىگە مۇۋاپىق كېلىشى دېيىلىدۇ. بۇ نېمە؟ ھەممىسى مۇھەسسەنات ئەل-لەفزىنىڭ قىسىملىرى. ئەمما بۇ ئىلمۇل بەدىئنىڭكى بۇ مۇھەسسەنات مەيلى لەفزىي بولسۇن، مەيلى مەنىۋى بولسۇن، بۇ 100نى ئېشىپ كېتىدۇ ئەسلى بۇنىڭكى سۈرەتلىرى. بۇنىڭدىن ناھايىتى ئۆرنەك تەرىقىدە ما مۇھەسسەنات لەفزىيغا پەقەت ئۈچنى بايان قىپتۇ مۇئەللىپ. بىز مۇشۇنىڭغا چەكلىنىمىز. مۇھەسسەناتىل مەنەۋىيدە بىر ئۈچ تۆتنى بايان قىپتۇ بەس. ئەسلى بۇ 100نى ئېشىپ كېتىدۇ، 180مۇ تۈرى بولۇپ تۈرى بار بۇنىڭكى، مۇھەسسەناتنىڭكى، ئىلمۇل بەدىئنىڭ تۈرى. ئەمما بۇ بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەل مۇھەسسەنات ئەل مەنەۋىيە دەيدۇ. مەنىۋى گۈزەللىك بېغىشلاش، مەنىۋى گۈزەللەشتۈرۈش. بىرىنچى، ئەت-تەۋرىيە. ئەت-تەۋرىيە دېگەن ۋەررا يۇۋەررى تەۋرىيەتەن مەسدەر. مەخپىي قىلماقلىق. ۋەررا يۇۋەررى تەۋرىيەتەن. زەككا يۇزەككى تەزكىيەتەن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، قەۋۋا يۇقەۋۋى تەقۋىيەتەن دېگەندەك بۇ نېمە؟ ۋەررا يۇۋەررى، بۇ نېمە؟ لەبىب مەپرۇق. لەبىب قىسىم بولىدۇ، ھە؟ لەبىب مەقرۇن ۋە لەبىب مەپرۇق. يەنى لەبىب مەپرۇق دېگەننىڭ ئۆزى سەرپ قايسىسى؟ مۇلتەۋى دېگەننىڭ ئۆزى شۇ ئەمدى بۇ. باش ئايىغى كېسەل. ۋەررا. ئەسلىسى نېمە؟ ۋەررەيە. ئۇ مۇجەررەدكە ئايلاندۇرساق، ۋەرەيە. بۇ لەبىب بولدى. لەبىب بۇنى، يەنى مۇلتەۋى بولدى. سەرپ ئاتالغۇسى بويىچە ئېيتقاندا. بۇ ئەمدى لەبىب مەپرۇق. ئايرىلغان. بۇنىڭكى نېمىسى ھەرپ ئىللىتى بىر يەردە ئەمەس، ئايرىلغان. يەنە بىرسى لەبىب مەقرۇن. ھەم ئەت-تەۋرىيە دېگەن مەخپىي قىلىش. قانداق مەخپىي قىلىش دېگەندە، خۇددى جانابى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھىجرەت جەريانىدا، ھىجرەت جەريانىدا نېمىدىن، يولدا بىر ئادەم ئۇچراپ قالىدۇ-دە. بۇ ئەھلى مەككىنىڭكى ئىزدەپ، بۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ھەمراھلىقىدا ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبنى ئۇرەيقا دېگەن بۇ كىشى ئەمدى، گەرچە بۇ قۇرەيش دىنىنىڭ ئۈستىدە ئۇ كىشى، ئەمما شۇنداق بولسىمۇ، يولنى شۇ كىشى ناھايىتى يول خەرىتىسىنى ئوبدان بىلىدىغان بولغاچ، باشقىلار ماڭمايدىغان ساھىل يوللار بىلەن ساق-سالامەت شۇ مەدىنە مۇنەۋۋەرىگە شەيگە ئاپىرىپ، بىر نېمە قىلىدىغان بىر كىشى ئەمدى. بۇ ئۈچىلەن شۇنداق كېتىپ بارغان بىر پەيتتە يول ئۈستىدە بىر ئادەم ئۇچراپ قالىدۇ. ۋاي، سىلى كىم ئۇ بۇ دېگەندەك. دېيىشتىن بۇرۇن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ سورايدۇ، بۇ تامام بىز دەپ بېرەيلى، ئەمما مەككىدىكى بىزنىڭكى مۇشۇ قوغلاپ، بىزنىڭكى پېيىمىزگە چۈشكەن، بىزنى ئاختۇرۇپ ئىزدەۋاتقانلار نەدىن نەگە بولدى، ئىشى نەدىن نەگە بولدى؟ شۇ ھەقتە بىر خەۋەر بەرگىن ياكى مەككىنىڭكى ھازىرقى ئەھۋالىدىن خەۋەر بەرگىن دېگەندە، ئۇ ئەھۋالنى ئۇ كىشى دەيدۇ-دە، دەپ بولۇپ، ئەم نۆۋەت سىلى كەلدى، ئەم سىلى نەدىن؟ سىلى كىم؟ سىلى نەدىن دېگەندە، بىز سۇدىن دەپ قويدى. بىز سۇدىن دەپ. بۇنىڭ ئۆزى، ئۇ ئادەم سۇدىن دېگەندىكىن، ۋاي، بۇ قايسى سۇدۇ بۇ؟ نىلنىڭ سۈيىمىدۇ يا پۇرات دىجلىنىڭ سۈيىمىدۇ دەپ كاللىسى ھەقىقەتەن سۇغا كېلىدۇ. بۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مەقسىتى ئۇ يەردە سۇدىن دېگەنلىكنىڭ ئۆزى بىز ئىسپىرتنى مەنىدىن دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بۇنىڭدا سۇ دېگەنلىكنىڭ ئۆزى ئىراقتا ئەل-ما دەپ بىر يەر باركەنمىش. يا ئۇ يەردىن ئۇنى مەقسەت قىلغان بولۇشى مۇمكىن. ئىشقىلىپ، تەۋرىيە دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى مەنىسى بولغان بولۇپ، يىراق مەنىسى ۋە يېقىن مەنىسى. ئەمما بۇنىڭدىچۇ مەقسەت قىلغان نەرسە يىراق مەنە مەقسەت قىلىنىدۇ. زېھنىغا ئالدىراپ كەلگەن، دەرھال ئالدىراپ كەلگەن مەنە ئۇ مەقسەت ئەمەس، بەلكىمچۇ ئەڭ ئۇنىڭ يىراق مەنىسى مەقسەت قىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەينى ۋاقىت ئابباسىيلار خەلىپىنىڭ دەۋرىدە، خۇلەپالارنىڭ دەۋرىدە، مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ خالىق، مەخلۇق تالاش-تارتىش ناھايىتى جىق بولۇپ كېتىپ، خالىق دەي دېسە، ئەسلى، مەخلۇق دەي دېسە ھەم بولماي. ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل رەزىياللاھۇ ئەنھۇدەك، مەسىلەن، ئاشۇ مەۋزۇدا ناھايىتى چىڭ تۇرۇپ، پۈتۈن ئۆزىنىڭ ھاياتىنى دوغا تىكىپ، تۈرمىدە ئۆلۈپ كەتكەن كىشىلەردە مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى بىزاتىھى قائىم دەپ، مانا دەپ، مەخلۇقمۇ دېمەيمىز، خالىقمۇ دېمەيمىز دېگەنگە ئوخشاش مۇشۇ مەۋقىپ چىڭ تۇرۇپ، ئەگەر مەخلۇق دەپ قويۇپ قويسا، ئۇنىڭ ئاغزىدىن چىقىپ بولغۇچە يازىدىغان، نەچچە مىڭ يازىدىغان ئادەملەر بار-دە، ۋاي ئەھمەد ئىبن ھەنبەل مانداق يازغان دەپ، ئۇ نۇرغۇن پۈتۈن دۇنيا مۇسۇلمانلارغا تەسىر كۆرسىتىدىغان. شۇڭا ئۇ كىشى ناھايىتى چىڭ ۋە سابىت مەۋقىپتا تۇرغان، ئاشۇنداق كەسكىن بىر ۋەزىيەت. قۇرئانى كەرىمنى مەخلۇق دەمدۇق، خالىق دەمدۇق، ئۇ بۇ دەپ. شۇ ۋەزىيەتلەرنىڭ ئۆزىدە بۇ خۇلەپالارنىڭ بىرسى ئاشۇنداق ئۆلىمالارنى بىر-بىرلەپ سىناق قىلدى-دە، سىناق قىلىپ، بۇنىڭ نېمە دەيسەن؟ خالىق دەي دېسە، ئەسلى تۈرمىگە تىقىۋاتقان، مەخلۇق دەي دېسە بولمىغان. شۇنىڭ قانداق دەيدۇ بۇلار؟ مەسىلەن، التوراة والإنجيل والزبور والفرقان والقرآن دەۋېتىپ، وهذه الخمسة من خلق الله دەپ قويدى. وهذه الخمسة دەپ ئۆزىنىڭ بەش بارمىقىنى، بەش كۇتۇبۇ سەماۋىيە بىر قاتار سانىۋېتىپ، ئاخىرىدا ئۆزىنىڭ بەش بارمىقىنى سانىغان كىشى بولۇپ، وهذه الخمسة من خلق الله دەپ. مۇشۇ بەشى ئاللاھنىڭكى ياراتقان ھۈنەر سەنئىتىنىڭ قاتارىدىن، ئاللاھنىڭ خىلقىتىنىڭ قاتارىدىن، ئاللاھنىڭ مەخلۇقاتلىرى دېمەكچى، بەش بارماق دەپلا مەقسەت، بەش بارماقنى مەقسەت قىلدى. ئال چۈشىنىدىكى، بۇ بەش كىتاب دەپ مەقسەت. مۇشۇ ئوخشاش مەسىلە. بۇنىڭ ئۆزى تەۋرىيە. تەۋرىيە دېگەن مەخپىي قىلىش دېمەكچى گەپتە. خوش، بۇنىڭغا قارىتا مىساللار بەك جىق. الأمثلة، قال سراج الدين الوراق. دېدى سىراجىددىن ئەل ۋەرراق. بۇ كىشى مىسىرلىق كىشى ئىكەن. بۇ شۇ كېيىنكى ئەسىرلەردىراق، 20-ئەسىرلەردە، بەلكىم 19-ئەسىرلەردە ياشىغان كىشى بولسا كېرەك. بۇ ئەدىبكەن-دە، شائىر. بۇرۇنقى ۋاقىتلاردا بۇ شائىرنىڭ خېلى بىر خۇلەپا، ئۇمارا، ۋۇزارانىڭ ئالدىدا خېلى ئورنى باركەنتۇق. خېلى بىر باي-باياشات، مۇنداق ناھايىتى ياشايدىكەنتۇق. ئەمما كېيىنكى كۈنلەردە بۇلارنىڭ بازار كاساتلىشىپ، ئۇ شېرىكلىرىنى تاشلاپ، كېيىن قاسساپ بولۇپمۇ، قاسساپلىقمۇ دەپ ئىش قىلغان ئىش بار. سىراجىددىن ئەل ۋارراق، بۇ كىشى ۋاراق ساتىدىغان، كىتاب-كېچەك ساتىدىغان، سېتىۋالىدىغان مۇنداق بىر كىشى ئىكەن. قال سىراجىددىن ئەل ۋارراق. نېمە دەيدۇ بۇ كىشى؟ أصون أديم وجهي عن أناس لقاء الموت عندهم الأديب، ورب الشعر عندهم بغيض، ولو وافى به لهم حبيب دەپتۇ. ساقلاپ قالىمەن مېنىڭ يۈزۈمنىڭ تېرىسىنى ئىنسانلاردىن. ئەدىم، يەنى تېرە، مېنىڭ يۈزۈمنىڭچۇ سۈيىنى ساقلاپ قالىمەن دېمەكچى ئىكەن-دە، ساقلاپ قالىمەن مېنىڭ يۈزۈمنىڭ تېرىسىنى ئىنسانلاردىن. مەن باشقىلارغا مەن قول ئۇزارتىپ بارمايمەن دېگەندەك. ئۆلۈمگە ئۇچقۇچۇشتۇر. ئۇلارنىڭ قېشىدا، ئاشۇ ئىنسانلارنىڭ قېشىدا ئۆلۈمگە ئۇچقۇچۇشتۇر. ئەدىب، لىقائۇل مەۋت، ماۋۇ خەبەر مۇقەددەم، ئەل ئەدىبۇ مۇبتىدا ئەل مۇئەخخەر. زۆرۈرەت ئېتىبارى بىلەن. ئۆلۈمگە ئۇچقانلىقتۇر ئۇلارنىڭ قېشىدا ناھايىتى ئەدىب ئادەم، ئەدىب. ماڭا ئوخشاش بىر ئەدىب ئۆلۈمگە ئۇچقاچ ناھايىتى ياخشى دېمەكچى-دە، ئۆلۈپ كەتكەنلىك. يۈزىنى ساقلاپ قېلىش يۈزىسىدىن باشقىلارغا قول ئۇزارتىپ بارماي. ورب الشعر عندهم بغيض ولو وافى به لهم حبيب. شېئىرنىڭ ساھىبى، رەببۇ شېئىر دېگەن شېئىرنىڭ رەببۇل بەيت، رەببۇل مەنزىل دەپ بىر گەپ بار، ھە؟ رەببۇ شېئىر، شېئىرنىڭكى ساھىبى، شېئىرنىڭ ئىگىسى. بۇ ئىنسانلارنىڭ قېشىچۇ بەغىد، سۈپىتى مۇشەببە بولغان بولۇپ، سۈپىتى مۇشەببە پەئىل ۋەزنىگە كەلگەن سۈپىتى مۇشەببە، ھە؟ بۇ باغىد ۋە مەبغۇد مەنىدە كەلدى، سۈپىتى مۇشەببە. قەبىھ بولغان بولسا قەبىھ، مەقبۇھ دېگەندەك، قەتىل بولغان بولسا قاتىل، مەقتۇل دېگەندەك. مەسىلەن، يا بەغىد مەپئۇل مەنىدە. شېئىرنىڭ ئىگىسى ئىنسانلارنىڭ قارىشىدا مەبغۇد، يامان كۆرۈلگەن ئىنسانلار دەيدۇ. بۇنىڭغا قارىغاندا، بۇ شېئىر بىراز قاساتلىشىپ قالغان دەۋر ئىكەن. ولو وافى به لهم حبيب. ئەگەرچەندىكى ۋاپا دېگەنلىكىمىز ولو جاء دېمەكچى-دە. ئەگەرچەندىكى ئېلىپ كەلگەن بولسىمۇ، ئۇ شېئىرنى ئىنسانلار ئۈچۈن ھەبىب ئېلىپ كەلگەن بولسىمۇ. مانىڭدىن ھەبىب دېگەنلىكنىڭ ئۆزىدىن، بۇنىڭدىن بۇ ھەبىب، يەنى ھەبىب ئىبنى ئەۋس دېمەكچى-دە، ھەبىب ئىبنى ئەۋس مەقسەت. يەنى كىم ئۇ ھەبىب ئىبنى ئەۋس دېگەنلىكىمىز؟ ئەبۇ تامام. ئەبۇ تامام شۇنداق شېئىردا، مەيلى جاھىلىيەت شېئىرى بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى شېئىرلار بولسۇن، قىلنى قىل يېرىۋاتىدىغان پەۋقۇلئاددە. مۇنداق ئەرەبلەرنىڭ ئىچىدىن داڭقى چىققان، ناھايىتى بارماق سانىغا بولىدىغان شائىرلارنىڭ بىرسى. كىم؟ ئەبۇ تامام. بۇ كىشىنىڭ ئىسمى نېمە؟ كۈنيىتى ئەبۇ تامام. ئىسمى ھەبىب ئىبنى ئەۋس. بۇ ھەبىبتىن مەقسەت، گەرچە ئەپ كەلگەن بولسىمۇ شېئىرنى ئىنسانلارغا ئەبۇ تامام ئەپ كەلگەن بولسىمۇ، بۇ شېئىرنىڭ ساھىبىچۇ ئىنسانلارنىڭ قارشىسىدا يامان كۆرۈلگەن بولۇپ قالدى. ۋوي، ئەبۇ تامام بىزگە مانداق شېئىرنى ئوقۇدى، مانداق شېئىرنى ئوتتۇرىغا قويۇپ بەردى دەپ، ئۇ چاۋاك چېلىپ ئالقىشلاپ قىلىدىغان ئىش يوق دەيدۇ. بۇنىڭدىن دېمەك، بىرى، بۇ ھەبىب دېگەنلىكىمىزدىن بىرى سۆيۈملۈك مەنىسى. بىر ياخشى كۆرۈلگەن ئىنسان ئېلىپ كەلگەن بولسىمۇ دېگەننى مەقسەت قىلىپ بۇنىڭدىن. كىم؟ سىراجىددىن ئەل ۋەرراق. يەنى بەلكىم ئۆزىنىز كېرەك. يېقىن مەنىسى بۇ ئەمدى. بەغىدنىڭكى قەرىنىسىلەر. بۇ بەغىدنىڭ قەرىنىسىچۇ؟ مەغدۇبنىڭ قەرىنىسى، ئۇنىڭ زىددى نېمە؟ مەھبۇب. بەغىد بولغانغا قاراپ، ھەبىبتىن، بۇ ناھايىتى سۆيۈملۈك بىر كىشى ئېلىپ كەلگەن بولسىمۇ دەپ ئىنسانلار چۈشىنىدىكى، بۇنىڭدىن سۆيۈملۈك كىشى دەپ چۈشىنىدۇ. ئەمما بۇ يەردە سىراجىددىن ۋەرراقنىڭ مەقسىتى بۇنىڭدىنچۇ ھەبىب ئىبنى ئەۋس، يەنى ئەبۇ تامام ئېلىپ كەلگەن بولسىمۇ دېگەننى مەقسەت قىلماقچى. تەۋرىيە دېگەن مۇنداق بولىدۇ. ئىككى مەنا بولغان بولۇپ، يېقىن مەنا بولىدۇ ۋە يىراق مەنىسى بولىدۇ. ئۇنى مەقسەت قىلغۇچى، مەقسەت قىلغان مەنا يىراق مەنا بولىدۇ. يېقىن مەنانى مەقسەت قىلمايدۇ. ۋە دېدى ناسىرۇددىن ئەل ھەممامى. أبيات شعرك كالقصور ولا قصور بها يعوق، ومن العجائب لفظها حر ومعناها رقيق. سېنىڭ شېئىرلىرىڭنىڭ بەيتلىرى، كالقصور، سېنىڭ شېئىرىڭنىڭ بەيتلىرى، ئەمەڭدىن ياكى ئۆيلىرى، سېنىڭ شېئىرلىرىڭنىڭكى بەيتلىرى بىر قەسىرلەرگە ئوخشايدۇ دەيدۇ. مانا دەيدۇ، ئىككى مەنە بار-دە، مانا نېمە بار؟ تەۋرىيە بولغانىكەن. سېنىڭ مانىدىن، سېنىڭ شېئىرىڭنىڭكى بەيتلىرى بىر قەسىر، ئايۋان، سارايغا ئوخشايدۇ. ولا قصور بها يعوق. بۇ يوق. ولا قصور دېگەنچۇ مانىدىن ولا تقصير دېمەكچى-دە. ولا قصور دېگىنىمىز ولا تقصير. بۇ يوق كەمچىللىك، ھېچقانداق تەقسىرات يوق. ئۇ شېئىردا ئۇنىقى يەئۇقۇ، ئاقە يەئۇقۇچۇ، پۇتلىكاشاڭ بولىدىغان، توسۇپ قالىدىغان، مۇنداق ئەيىبكە مەنسۇپ بولۇپ قالىدىغان ھېچقانداق تەقسىرات يوق دەيدۇ. سېنىڭ شېئىرلىرىڭ مۇنداق قەسىر، ئايۋان، سارايدەك سېنىڭ شېئىرىڭنىڭكى بەيتلىرى دەيدۇ. ومن العجائب لفظها حر ومعناها رقيق. ئاجايىپ ئىشلارنىڭ قاتارىدىندۇر، ھەيران قالارلىق ئىشنىڭ قاتارىدىن بولغىنى، ئۇ شېئىرنىڭ لەپزى بولسا ھۈر دەيدۇ. شېئىرنىڭ لەپزى ھۈر. ئۇنىڭ مەنىسى رەقىق دەيدۇ. بۇنىڭدا رەقىق دېگەننىڭ ئۆزىدە تەۋرىيە ئىشلەتتى. بىرى ھەقىقەتەن ھۈر دېگەن مەنە. يەنە بىر مەنىسىچۇ، لىباسىل ھەرىر، يىپەك، ناھايىتى رەختى دېمەكچى دەيدۇ. ئۇنىڭ لەپزى بولسا ھۈر، مەنىسى بولسا رەقىق. ھەم بۇنىڭكى ئاڭلىغان ئادەم، مۇستەمىئ. بۇ رەقىق دېگەن نېمە چۈشىنىدۇ؟ ئەي، ئەبىد، قۇل دەپ چۈشىنىدۇ-دە. چۈنكى ھۈر دېگەن ئۆزىنىڭ ماقەبلىسىدىكى كەلىمىنىڭكى قەرىنە بىلەن. ئاش قەرىنە بولغاچقا، ھە، بۇ ھېلىقى ئەبدۇل مەملۇك. مۇشۇنى مەقسەت قىپتۇ بۇ شائىر دەپ چۈشىنىدۇ. ئەمەلىيەت شائىرنىڭ مەقسىتى بۇ ئەمەس. شائىرنىڭ مەقسىتى بۇنىڭدىن لىباس ئەل ھەرىر، يىپەك رەختى، ناھايىتى يۇمشاق. يىپەكنىڭ ئىككىسى بولىدۇ، ئەنە، ئىككى خىل بولىدۇ. بىر نەچچە خىل بولۇشى مۇمكىن، مەشھۇر ئىككى. يەنى ناھايىتى قوپال، ژىرەك يىپەك ۋە يۇمشاق يىپەك. مانا رەقىق دېگەنلىرىمىز ناھايىتى نازۇك، يۇمشاق يىپەك دېگەن مەقسەت دەيدۇ. ھەرگىز ما ھۈرنىڭ قارشىسى بولغان قۇل مەقسەت ئەمەس دەيدۇ. وقال الشاب الظريف. تبسم ثغر اللوز عن طيب نشره، وأقبل في حسن يجل عن الوصف. هلموا إليه بين قصب ولذة، فإن غصون الزهر تصلح للقصب دەيدۇ. تبسم ثغر اللوز. چېچەكنىڭكى چىشى ناھايىتى ئېچىلىپ، ئۇلار نېمە قىلىپ كەتتى، ھىڭگىيىپ كەتتى. تبسم، ناھايىتى گۈل قەقەسى ئېچىلىپ كەتتى. دېمەك، اللوز دېگەن چېچەك، گۈل چېچەكنىڭكى سەغر، ئۇدۇل چىشلىرى ئېچىلىپ، گۈل قەقەسى ئېچىلىپ كەتتى بۇلارنىڭ. عن طيب نشره. ئۇ چېچەكنىڭكى ھىدىنىڭكى پۇرىقىنىڭ خۇشبۇيلۇقىدىن. وأقبل في حسن يجل عن الوصف. بۇ ئالدىنى قىلدى، بۇ چېچەك گۈزەللىك ئىچىدە ئالدىنى قىلىپ كەلدى. يجل عن الوصف. ئو، بۇ بەك، ناھايىتى بەك چوڭ بولۇپ كېتىدۇ. يجل، جل، يجل، جليل دېگەندەك كاتتا بولىدۇ. نېمىدىن؟ سۈپەتلەشتىن. بۇ سۈپەتلەش ئۈچۈنمۇ، سۈپەتلەشتىنمۇ چوڭ بولۇپ كېتىدىكەن، بۇ سۈپەتلىسەك، ئۇنى سۈپەتلەش ئىبارەتمۇ تاپالماي قالىمىز. بۇنى ئىپادىلەشنىڭ ئۆزىمۇ، ئىپادىلەشنىڭ ئۆزىمۇ بىر قىيىن بولۇپ قالىدۇ. بۇ ئىپادىلەپ بەرگىلى بولمايدىغان، مۇشۇنداق سۈپەتلەشتىنمۇ چوڭ بولۇپ كېتىدىغان، كاتتا بولىدىغان بىر گۈزەللىك ئىچىدىچۇ بۇ چېچەك ئالدىغا كەلدى دەيدۇ. هلموا إليه. هلموا دېگەنچۇ تعالوا دېگەن مەنىدە. كېلىڭلار، ئۇ چېچەككە قاراڭلار. كېلىڭلار چېچەك تەرىپىگە. بين قصب ولذة. ئۇ چېچەك بولسا بىر خىل ئويۇنچۇق ۋە لەززەت ئارىسىدا بۇ چېچەك دەيدۇ. قەسب، بۇ بىر نېمە؟ لەئب. بومباردىمان قىلغان دېگەن مەنا ئەمەس. مەنىدىكى كاسىپ نېمە؟ ئويۇنچۇق ۋە لەززەت ئارىسىدا بولغان چېچەككىنەڭلار. مۇشۇنىڭ بىر ھىد ئالايلى، مۇشۇنىڭدىن چوڭ خۇش پۇراق ئالايلى. فإن غصون الزهر تصلح للقصف. چوقۇم بۇ چېچەكنىڭكى نېمىسى، چۇيۇقلىرى بولسا يارايدۇ، سۇندۇرۇۋېتىشقا يارايدۇ دەپ. چوقۇم يەنە چېچەكنىڭ چۇيۇقلىرى يارايدۇ، كاسىپ ئۈچۈن يارايدۇ دەپ. سۇندۇرۇۋېتىشقا يارايدۇ. ئەمما يەردە كاسىپ دېگەن كەلىمە، بۇنىڭ تەۋرىيە بار. بىرى سۇندۇرۇۋېتىش، يەنە بىرىگە لەب، ئويناش مەنىدە. ئەمما بۇ يەردە چوقۇم چېچەكنىڭكى شاخلىرى يارايدۇ ئويناشقا دېسە ئۇمۇ بولىدۇ. لېكىن بۇ يەردە شائىرنىڭكى مەقسىتى بۇنىڭدىن نېمە؟ كاسىپ، كەسىر مەنىدە، سۇندۇرۇۋاتقان مەنىدە. سۇندۇرۇۋېتىشقىمۇ يارايدۇ. بۇنىڭغا دىققەت قىلايلى، سۇندۇرۇۋاتمايلى دېمەكچى. چېچەكنىڭ شاخلىرى ناھايىتى ئەۋرىشىم، تولغىنىپ تۇرغان بۇ نازۇك شاخلىرى يارايدۇ، سۇندۇرۇۋېتىشقىمۇ يارايدۇ. بۇ ھەمىشە ئوينايدىغانلا نەرسە ئەمەس، دىققەت قىلمىساق سۇنۇپ كېتىدۇ دېمەكچى دەيدۇ. دېمەك، بۇ يەردە لىلقەسف دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئىككى خىل مەنە ئالغاندىكى، بۇنىڭدا يىراق مەنىسى ۋە يېقىن مەنىسى. يېقىن مەنىسى لەبە. باشتا نېمە قىلغاندەك مانا، هلموا إليه بين قصف ولذة. قەسف، لەبە، ئوينىغان مەنىدە. يەنە بىر مەنىسىچۇ كەسر، سۇندۇرۇۋېتىش، ئۇنى ۋەيران قىلىۋېتىش، بومباردىمان قىلىۋېتىش، قەسف دەپ قويىدىغۇ، مانا يۇقىرىدىن، ھاۋادىن، ئايروپىلان بىلەن بىر شەھەرنى بومبارد قىلغان بولسا، قەسف دەپ قويىدۇ، قەسف. ما يەردە قەسف دېگەن كەسر، سۇندۇرۇپ تاشلاۋاتقان مەنىدە. چوقۇم چېچەكنىڭكى شاخلىرى يارايدۇ، قەسف ئۈچۈنمۇ يارايدۇ. بۇنىڭغا دىققەت قىلمىساق سۇنۇپ كېتىپمۇ قېلىپ قالىدۇ دېمەكچى دەيدۇ. مەيلىكى مەنىسى نېمەسى كەسر مەنىدە. ئۇ لەبە مەنىدە ئەمەس دەيدۇ. شائىرنىڭ مەقسىتى بۇ يەردىكى لەبە مەنىدە. ئاڭلىغان ئادەم چۈشىنىدىكى، بۇنىڭ شائىرنىڭ مەقسىتى كەسر، سۇندۇرۇۋېتىش مەنىدە. ئاڭلىغۇچىنىڭ مۇستەمى نېمە دەپ چۈشىنىدۇ ئۇنى؟ بۇ لەبە دېگەننى چۈشىنىپ قالىدۇ. مۇشۇنداق تەۋرىيە دېگەن مۇشۇ دەيدۇ. البحث. كلمة حبيب في المثال الأول لها معنيان، أحدهما المحبوب، وهو المعنى القريب الذي يتبادر إلى الذهن. يتبادر إلى الذهن. يتبادر إلى الذهن بسبب التمهيد له بكلمة بغيض. والثاني اسم أبي تمام الشاعر، وهو حبيب بن أوس، وهذا المعنى بعيد، وقد أراده الشاعر، ولكنه تلطف تورع عنه وستره بالمعنى القريب. بەھس. ھەبىب دېگەن كەلىمە بىرىنچى مىسالدا دەيدۇ. ولو وافى به لهم حبيب دېگەن مۇشۇ ھەبىب دېگەن كەلىمە بىرىنچى مىسالدا ئىككى مەنىسى بار. ئىككىسىنىڭ بىرسى ناھايىتى سۆيۈملۈك بىر ئىنسان دېمەكچى دەيدۇ. كى ئۇ زېھنىغا دەرھال يۈگۈرۈپ كېلىدىغان يېقىن مەنىسى شۇ. نېمە ئۈچۈن دېسە، ئۇنىڭغا ھېلىقى بەغىيد دېگەن كەلىمىنىڭكى ئالدىنلا ھۇل باسقان. ئۇنىڭ تەمھىد دېگەنچۇ، ئۇنىڭچۇ ئالدىنلا بىر نېمە قىلغان، تەمھىد ئاشۇنىڭغىچۇ مۇنداق بىر ئالدىنلا تەييارلىق قىلغان سەۋەب بىلەن، بېشىدا بەغىيد دېگەن بىر كەلىمىنىڭ ئۆتۈپ كەتكەنلىك، ئاشۇنىڭ قەرىنە بولغانلىق سەۋەب بىلەن بۇ ھەبىبتىن مەقسەت مەھبۇب، سۆيۈملۈك بىر ئىنسان دېگەن زېھنىغا ئالدىرايدىغىنى بۇ. مۇستەمى ئاڭلايدىغان مەنىسى بۇ. ئەمما شائىرنىڭ مەقسەت قىلغىنى ئىككىنچى مەنىسى. بىرىنچى مەنىسى مەھبۇب، كىم بولسۇن مەھبۇب. ئىككىنچى مەنىسى كىم دېسە، ئەبۇ تامامنىڭكى ئىسمى بۇ مەھبۇب دېگەن. شائىر ئەبۇ تامامنىڭ ئىسمى. ئۇ كىم؟ ئۇ شائىر ئەبۇ تامام بولسا ھەبىب ئىبنى ئەۋس. بۇ مەقسەت، شائىر بۇنى مەقسەت قىلدى. بۇ مەنا بولسا ناھايىتى زېھنىدىن، مۇستەمىئۇللارنىڭ زېھنىدىن يىراق. بۇ تەۋرىيە دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ۋە چوقۇم مەقسەت قىلدى. مۇشۇنى، مۇشۇ يىراق مەنانى شائىر يىراق مەنانى مەقسەت قىلدى. لېكىن ئۇ شائىرچۇ ناھايىتى نازۇكلۇق بىلەن مۇئامىلە قىلدى بۇنىڭغا. چاندۇرۇپ قويمايدىغان، ئۆزىنىڭ يىراق مەنانى ئۇقتۇرۇپ قويمايدىغان دەرىجىدە ناھايىتى نازۇكلۇق، سىلىپ-سىلىپ، نېمە، ناھايىتى سىپايىلىق بىلەن مۇنداق مۇئامىلە قىلدى. تەۋەررەئەن، مەخپىي قىلدى، ياپتى-دە ئۇ شائىر. ئۇ كەلىمىدىنچۇ، ئۇ كەلىمىنىڭ ھەقىقىي مەنىسىنى يەپ قويدى. تەۋەررا، مەخپىي قىلدى. ۋە ئۇنىچۇ، يىراق مەنىسىنى، يېقىن مەنىسىنىچۇ، ئۇنى يېقىن مەنىسىنى نېمە قىلىپ قويدى؟ يەپ قويدى. ئۇ شائىر ئۇ يىراق مەنانى يېقىن مەنا بىلەن يەپ قويدى. يېقىن مەنانىڭ ئاستىدا ئەمدى ئۇنىڭدا يېزسىلا يېقىن مەنانى ئاستىدا يىراق مەنا چىقىدۇ مانا. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. رەقىق دېگەن كەلىمە ئەمدى ئىككىنچى مىسالدا وكلمة رقيق في المثال الثاني لها معنيان. ئۇنىڭ ئۈچۈن ئىككى مەنا بار. الأول قريب متبادر وهو العبد المملوك. وسبب تبادره إلى الذهن. وسبب تبادره إلى الذهن ما سبقه من كلمة حر. والثاني بعيد وهو اللطيف السهل، وهذا هو الذي يريده الشاعر بعد أن ستره في ظل المعنى القريب. بۇ نېمە ئۈچۈن ئىككى نېمىدە؟ قېرىنداش كەلدۇق. رەقىق دېگەن كەلىمىدىمۇ ئىككىنچى مىسالدا بۇنىڭ ئىككى مەنىسى بار. بىرىنچى، بۇ رەقىق ناھايىتى دەرھال زېھنىغا ئىلگىرىپ كېلىدىغان، يۈگۈرۈپ كېلىدىغان يېقىن مەنىسى. بۇ رەقىقنىڭ ئاڭلىغانلا ئادەم رەقىق دەپ بولغۇچە، ھە، بۇ ئابدۇلمەملۇك دەپ چۈشىنىدۇ، بۇ قۇلكەن دەپ. ئۇنىڭ زېھنىغا بۇ يۈگۈرۈپ ئالدىراپ كېلىشىنىڭ سەۋەبى نېمە دېسە، ئىلگەر كەلىمىدىن، ئىلگەر ھۈر دېگەن كەلىمىدىن، ئۆتۈپ كەتكەن كەلىمىدىن ئىبارەت. مۇشۇ كەلىمىنىڭكى ئاساس سالغانلىقى زېھنىغا ئالدىراپ كېلىشىنىڭ سەۋەبى شۇ. يۇقىرىدا ھۈر دېگەن گەپ بىر قېتىم تىلغا ئېلىنىپ بولغاندىكىن. ئىككىنچى مەنىسى بولسا ئەڭ زېھنىغا يىراق مەنا. ئۇسىمۇ نېمە؟ لەتىپ، سەھل، ناھايىتى نازۇك، يۇمشاق دېگەن بولدى دەيدۇ. ناھايىتى نازۇك، يۇمشاق، يىپەك دېگەندەك، مەسىلەن. بۇ، وهذا هو الذي يريده الشاعر. بۇ يىراق مەناسىنى، لەتىپ مەنانىڭ ئۆزىنى شائىر مەنا مەقسەت قىلغان مەنا مۇشۇ. ئۇنىچۇ، بۇ يېقىن مەنانىڭ سايىسىغىچۇ، ئۇنى شۇنداق پەردىلەپ يېپىپ قويغاندىن كېيىن، يېپىپ بولۇپ، ئۇنى يىراق مەنا، يېقىن مەنانىڭ سايىسىغا ئوراپ، بۈركەپ، ئۇنى يېپىپ قويغاندىن كېيىن، شائىر كۆڭلىگىچۇ يىراق مەنانى مەقسەت قىلغانلىقىنى پۈكۈپ قويدى. وكلمة القصب في المثال الثالث معناها القريب، القريب. وكلمة القصب في المثال الثالث معناها القريب الكسر، بدليل تمهيده لهذا المعنى بقوله: فإن غصون الزهر. ومعناها البعيد اللعب واللهو. وهذا هو المعنى الذي قصد إليه الشاعر بعد أن احتال في إخفائه، ويسمى هذا النوع من البديع تورية، وهو فن برع فيه شعراء مصر والشام في القرن السابع والثامن من الهجرة، وأتوا فيه بالعجيب الرائع الذي يدل على صفاء الطبع والقدرة على اللعب بأساليب الكلام. ئەمما يەنە غۇسۇنۇ زەھر دېگەن، غۇسۇنۇ زەھر دېگەن بۇ جوزىسى بۇنىڭ يىراق مەنىسى نېمە دېگەندە، ئۈچىنچى قەسب دېگەن كەلىمە، ئۈچىنچى مىسالدا ئۇنىڭ مەنىسى نېمە دېسە، ئۇنىڭ يېقىن مەنىسى سۇنۇش، مىسال. سۇنۇپ كېتىش، سۇندۇرۇۋېتىش، قەسب مەنىسى بولىدۇ. يېقىن مەنىسى، ئاڭلىغان ئادەم قەسب دەپ بولسا، بۇنى بومباردىمان قىلىش، بۇنى ئۇرۇپ چېقىپ سۇندۇرۇش دېگەن زېھنىگە ئالدىراپ كېلىدىغان مەنا بۇ. نېمە ئۈچۈن دېسە، فإن غصون الزهر دېگەن، ئۇ گۈلنىڭكى تال چۇۋۇقلىرى دېگەن مۇسەننىپنىڭ ئىلگەركى سۆزىنىڭكى، مۇشۇ شائىرنىڭ مۇشۇ سۆزى بىلەن مۇشۇ مەناغا تەمھىد ئاساس سېلىشنىڭ دەلىلى بىلەن بۇ يەردىكى بۇ قەسبنىڭكى يېقىن مەنىسى كەسىر بولغان بولدى دەيدۇ. ئەمما ئۇنىڭ يىراق مەنىسى بۇ ئويۇنچۇق. وهذا هو المعنى الذي قصد إليه الشاعر. بۇ يىراق مەناكى لەب مەنىنى مۇسەننىپ مەقسەت قىلغان، شائىر مەقسەت قىلغان مەنىسى شۇ مەيدە. يىراق مەنە مەقسەت قىلغان دېدى، بۇ يەردە لەب مەقسەت قىلدى. بۇنىچۇ قانداق قىلغاندا، بعد أن احتال في إخفائه، بۇنى مەخپىي قىلىشتا بىر خىل ھىيلە-مىكىر ئىشلەتكەندىن كېيىن، بۇنى ھىيلە-مىكىر ئىشلىتىپ، ئاستا تۇيۇتماي تۇرۇپ، لېكىنلا يىراق مەنا، يېقىن مەنانىڭ ئاستىغا، يىراق مەنا شۇنداق قىلىپ ئاستىغىچۇ يېپىپ قويدى. مۇستەمىللارنى ئازدۇرۇپ لېكىنلاملا كېيىن ئاشۇ يېقىن مەنانى ئۆزىگە ئىشقا سېلىش ئۈچۈن ھاجەت چۈشكەندە. ئاتىلىدۇ بۇ تۈرنى ئىلىم بەدىئىدىن بۇ تۈرنى تەۋرىيە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ بولسا بىر پەنكى ئاجايىپ شۇنداق ماھارەت كۆرسەتتى-دە، بۇ پەندە مىسىر ۋە شام شائىرلىرى ھىجرىيە 7- ۋە 8-ئەسىردە بۇ مىسىر ۋە شام نېمىلىرى، شائىرلىرى ناھايىتى ئاجايىپ ماھارەت كۆرسەتكەن پەننىڭ بىرسى. بۇنىڭ ئۈچۈن ئاجايىپ بىر نېمىنى، ئۇسلۇب بىلەن كەلتۈردى بۇنى. كى، بۇلارنىڭ تەبىئىتىنىڭ نەقەدەر ساغلام، ساپ ۋە بۇ كالامنىڭچۇ ئۇسلۇبىنىچۇ بۇنىڭغا ھېلىقى نېمە قىلىشتا، بۇنىڭ مۇئامىلە قىلىشتا، ئويناشتا ناھايىتى ساغلام تەبىئەت ۋە يېتەرلىك قۇدرەت بىلەن، ساغلام تەبىئەت ۋە قۇدرەتنىڭكى، ئۇلارنىڭكى مەنىۋى بايلىقىنىڭكى قانچىلىك ئىكەنلىكىنى ئۇقتۇرغان ئاجايىپ، غارايىپ بىر نېمە بىلەن، ئۇسلۇب بىلەن كەلتۈردى بۇنى دەيدۇ. القاعدة، بۇ تەۋرىيە دېگەن نېمە دېسە، التورية أن يذكر المتكلم لفظا مفردا له معنيان، قريب ظاهر غير مراد، وبعيد خفي هو المراد. تەۋرىيە دېگەن مۇتەكەللىم بىر كەلىمىنى تىلغا ئالىدۇ. ئۇنىڭ ئۈچۈنچۇ ئىككى مەنىسى بار. يېقىن مەنىسى بار، بۇ مەقسەت ئەمەس. يىراق مەنە، شۇ يىراق مەنىسى مەقسەت. بۇنى ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ دېگەن، تەۋرىيە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.